وزیرای ما خوشبختانه که فقط لاف یاد دارن، لاف نزنن. روزی که معرفی میشدن که سر میزنیم سنگر میگیریم. ولی شما ببینید که هر روز سربازای ما شما کشته میشه. با یک سرباز امریکایی در ماه مذاکرات ملغا شد، ولی هر روز سربازای ما کشته میشه، مسافرین ما اذیت میشه، مردم ما مسئولیت نداره. ایلافوکای وزارت دفاع را بخواهد کمیسیون امنیت داخلی و جدی صحبت بکنن و گزارش خود در مجلس بیارن و نگرانی های وکیل صاحبا را، این نگرانی هایی که وکیل صاحبای ما دیر ښه شعار ده، ولی وخت د دې راغلی چې دې شعار ته په احترام سره یو څه تغییر ورکړو. باد له دې به سر و او سنگر بینیسو. لاف نزنن، لاف نزنن. باد له دې به سر و او سنگر بینیسو.